نصيرآباد مان خبر ڏيندا هلون ته ليلو رائنڪ شهر ۾ منشيات جي روڪٿام لاء اڄ به شهرين ٻارڙن سان گڏ وات تي ڪاريون پٽيون ٻڌي عوامي پريس ڪلب آڏو احتجاج ڪندي بک هڙتال ڪئي. بک هڙتال تي ويٺل محرم علي چانڊيو، چونڊيل councillor Saeed Ahmed Rajput, Rano Khan Mugheri, P P worker Shaman Tunio ۽ معصوم ٻارڙن هوش محمد سنڌو ۽ جنسار علي منشيات جي روڪٿام لاء سخت نعريبازي ڪئي. ان موقعي تي محرم علي چانڊيو، ڪائونسلر سعيد راجپوت، راڻو خان مغيري ميڊيا سان ڳالهائيندي چيو آهي ته ليلو رائنڪ شهر ۾ گذريل ڪيترن ئي سالن کان هيروئن، ڀنگ، چرس، آفيم، شراب دڪانن تي پوليس جي سرپرستي ۾ وکر جيان وڪرو هلندڙ آهي، تازو ڪجهه مهينن کان آئس جو ڪاروبار پڻ شهر ۾ وڌي ويو آهي، جنهن جي نتيجي ۾ اسان جي نوجوان نسل تباهه ٿي ويو آهي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत। बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बीटा कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए। مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.